دروت و درابات و سلام روچ ءِ ندکارانی دیوان ءِ مڑاداریں دوست و عزیزاں۔ من شمئے کستر عبدالواحد وداریگاں، شمئے ہزمتا ساڑی آں و منی دیم پہ دیما نندوکیں واجہ برجان بلوچ۔ دروت و درہبات و سلامتی ءِ نیکیں واہگ روچ ءِ ندکارانی دیوان ءِ استاد و زانتکار، پٹ پولکار، جہدکاراں، واجہ و دوستاں سلامت و وژنام بات۔ واجہ محمود براہوئی نژاد ءَ روچ ءِ ندکارانی دیوان جوڑ کتگ و سرجمیں ندکار یکجاہ کتگ انت و پہ شور و صلاح ءِ واستہ کہ وتی روتاک روچ ءِ واستہ پدا بلوچی ءِ ہما بہر ءَ لوٹی پدا شنگ و تالان بکنت و بنگیج بکنت۔ نی ایشی ءِ واستہ اے مردم درو یکجاہ کتگاں و شور و صلاح بدیاں۔ شما چے شور و صلاح دئیتاں؟ سلامت بات۔ بچا، ادا اے دیوان توکا انچیں انچیں مردماں درو منا چہ زانتکارتر و استادتر و کواسیں مردماں، علمی مردماں۔ ما وتی ہیال و لیکہ ءِ گپا جت کناں۔ ہما کہ منی ایشی ءَ گوں کسی اگاں تپاک بیا گوں المی نہیں۔ ما وتی ہما گپا جناں کہ باز شریں کارے۔ او انچو استاد کہ یکجاہیں بلکیں یک تچکیں راہے، پہ بلوچی زبان ءَ۔ تچکیں راہے، شور سلاہے واجہ دست کپی۔ اچھا، راہ ہمائی ءَ کہ گاریں آئی شوہاز کن۔ من نی یک دو گپ اے جنگ لوٹاں کہ ما اے دمگ ءَ کہ انی نشتگیں ایشی ءَ گوشاں رو ایرشتی، بزاں مئے بلوچستان نا۔ ادا یک جہدے 35 سال، 30 سالیں بنگیجیں و ہنی مزنیں حدی ءَ داں آئی ءَ باز دیمروی کتا۔ آستے سیاہگ ءِ اڑ و جنجال گیشتا۔ مئے کرا سیاہگ ءِ اڑ و جنجال نی، نہ بئیگ ءِ برابر ہما 2 درسدے کہ یکی گورا ہا، آئی وتی جندیگیں کہ بلوچ نامی داں مستر وتیں، بلے مئے کرا اے اڑ و جنجال نی، پرچے کہ ہما مردم وانینگ ءِ پڑا ہمگرنچاں، ہما مردم کہ ما درستاں زانیں، درست مئے گوما گپ و حالایاں و درست ورنا و لہتے جہدکارے پڑا کارایاں، اے درست گوما ہمگرنچاں۔ مئے گوما آیانی گپ و حال و ہبر و ہمدیوانی ہستیں۔ ما گندگا ایں کہ ادا سیاہگ ءَ اڑ و جنجال پشت نہ کپتا سیاہگی۔ ما یک سیاہگے، آئی ءِ نام بلوچی ءِ سیاہگ، ہما کہ سید ہاشمی ءَ داتا، آئی ءَ نہ یکے گیش نہ یکے کم، 25 آباں، ہمائی گوما ما نبشتہ کنگا اڑ و جنجال گیشینتگ و یک کرا کتگاں۔ اگاں دگہ یکے اڑ و جنجال ہست، وتی جندیگ انتی، وتی مستر وتی۔ او کسے اگاں نہ منی، و ہدایا ہوں نہ منی، پیغمبرا ہوں نہ منی، آئی ءَ ما کسا گٹگیر کت نہ کنیں۔ بلے مئے گورا 20,000 کساس ءَ چہ گیش جنین مردین آیانا ونتگ و دربرتگ و سیاہگ ءِ راست نبیسگ و اے اڑ و جنجال مئے گورا گیشتا۔ ہمے واسطہ دنیا ءِ گیشتریں مردماں کہ اے سما کپتا کہ اے سوبمندی ءِ سیمسراں شتا رستگاں۔ اے لہتے مردم دگہ دگہ ہبر کن ما بلے باز مردم واجہ گوشیاں کہ دنیگا مئے اڑ نہ گیشتگاں۔ گڑا آ اڑ آئی وتی جندیگاں اگاں یکے نہ گیشتگاں، آئی وتی ہیال لیکہ آئی بگیشینی۔ اے وہد ایر بکن راج دیما، راجا زو مائی ہوں زیریں۔ اے مئے کرا اڑ جنجال چشیں نیست۔ اے مئے توار بندا بر۔ واجہ برجان، باز مردم ہمے دیوان ءِ تہا ہم ہمے ہبر چست بیتگا کہ رومن آباں زیرین و بلوچی ءَ دیما بریں۔ چہ عربی آباں چہ رومن آب بہتر و شرتراں۔ شما اے بابت ءَ چے گوشے؟ بچا، اے رومن ہما کہ گیشتگیں رومن پہ بلوچی ءَ، بزاں شاہ سسا سید ہاشمی ءَ گیشینتا۔ آ رومن اے ہبر راست کہ شرتریں۔ اے ہبر راست۔ بلے پدا ہما گپ کئے کہ اے مئے راج تبے نہیں۔ بچا، ایشی بابت ءَ سید ءَ ہوں گو کہ ما دور دئیں اے واسطہ کہ مئے کر و کشاں کسی پجا نیاری نزانتی۔ پرچی کہ مئے کر و کش آب دگراں، فارسی ءِ، اردو ءِ، سندھی ءِ، نا؟ اے آب دگراں۔ ما اگاں ایشاں انگریزی بکنے، ہمے 5% ہوں ایشاں ونت نہ کناں۔ نی ما لاچاریں، ما گٹا توکیں، ہمے پہ لاچاری ما ایشی زیرگائیں کہ ہمے مئے کر و کشے بزاں فارسی ہوں ہمے آب زرتگاں، اردو ء سندھی ء ہوں ہمے آب زرتگاں۔ ما مجبوریں کہ ہمے آباں بزیرین و وتی بلوچی ء گیشینگ ء جہد ء بکنیں۔ شریں واجہ برجان، اے رومن سیاہگ ء پیسرا ہم کار بیتا یا نہ؟ بلے، اے بلاہیں جہدے کتگا وزیر تعلیم ء گل خان نصیر پاکستان ء۔ 1972 ء بلاہیں مچی ء یکجائی کو۔ او مردا بلے طاقت و قوت و زر و پیسہ اقتدار دروگ گون اتاں۔ راجا نزو نہ، راجا دور دا چگل دا۔ راجا اے گپ قبول نہ کو، اے تبا نہ کپت۔ حتیٰ کہ بازیں مردمے دسترند جت و بازیں بلاہیں شکارے کو وتی حیالا۔ بلے راجا دور دا۔ اچھا، ما یک چمدار و ایردستیں راجے نا۔ مئے ناتپاک کنگ ء واسطہ لہتے مردم دگہ ہبرے کن، لہتے دگہ، مارا ایشی پریشان بیگ ء ضرورت نہیں۔ ما زانیں مئے گما چو بی۔ مئے کر و کشاں چوشیں توار چست باں، چوشیں باوست چست باں۔ بلے ما کہ دلجمی ء گما گندے تچکی ء گما ہما ہبر کہ ما زانیں کہ راستی و تچکی ہیں، آئی ء وزیر دیما انچو ما روگائیں، انچو ما روان بئے وتی راہ زبان انچو واجہ میجر مجید ء بیگو وتی راہ وت گیشینی۔ زبان کسی چمدار نہیں۔ زبان کس ایشی سرا، ایشی تب سرا زوراکی کت نہ کن۔ زبان وتی راہ وتی گیشینتگی و گیشینانی روان۔ مارا یک چیزے چارگی ہیں۔ مارا اے چارگی ہیں کہ بچار علمی بنیاداں کجام چیزے کہ دیمروی کتگی و درستاں چہ گیشتر مردماں زرتا۔ چہ کہ جمہوری فکر، یک سوچ ڈیموکریسی ء یک اصول ایشے نا کہ گیشتریں مردم ہر وہدی یکجاہاں گڑا حق ہمائنگی۔ ہاں، ظاہر ہے۔ نی گیشتریں مردماں تو بچار آئین رجحان، آئین دلگوش کجا نیمگیں، آیا کجام علمی بنیاداں ٹپاستگ و چارتگ و زرتا، ہمودا بچار تی ہبر گیشی نا۔ اگہ نہ تو یکو ہبر اڑینگ نیمگا ببرے و ہبر ہچبر نہ گیشی۔ بچار گل خان نصیر کہ یک وزیر تعلیم بیتا، یک بلائیں ملکی ہے، او پدا آئیا وتی سجیں زور جتا، او دسترند جنائینتگا ہمیں کاغد سرا۔ او کہ مارا رومن قبول نہیں کو، قومی زبان آبانی واسطہ۔ اور پدا ہاں سوبین نہ بیتا۔ نہ، راجا انی ما، مئے رنگیں مردمے پدا ہمیں جہدا بکن آیا، ما ایشی سوبین بئیں۔ اچھا، پدا مارا پیسرا ہما سیاہگ کہ ملا ان دل تبے ما زرتا، مئے گما ملا تپاک نہ آنا۔ برے گوشی چوش کنے، برے گوشی آ کنے۔ نی ما اگاں اے رومن ء بزیریں، اے ملا و بلاہیں باوستے پدا چست کناں نا۔ نی ملا و مئے گما ہچبر نہ آئیں۔ او ملا مئے فکر، مئے نقطہ نظر، مئے ہبر، ما ملا و مذہب و نیکراہ چہ یک تشے گستا انی نئیں بیت نہ کنیں۔ ما کہ اے ڈول نہ کنیں، دگہ اڑ جنجالی پیداک بی، بلے دگہ راہی نہ گیشی۔ بلے من گوشاں بایدیں ما درو تپاک ببیں۔ تپاکی چی یے؟ بچہ تپاکی ہر کس وتی دل ء تب ء گپا تپاکی ء نام داں۔ ہمائی دل ء تب کہ بی چو بی تپاکی، اگاں آئی دل ء تب نے تپاک نے۔ اے ہبر اگاں اے لٹکا مردم گری داری گڑا و کس تپاک بیت نہ کن۔ بلے تپاکی تو علمی بنیاد ء بچہ تپاکی مردم چی گیشتریں مردم علمی بنیاد ء کجام چیز زرتا۔ تئی وہ مردم چمپریں، مردم انی انٹرنیٹ دوریں، انی سوشل میڈیا دوریں۔ انی تو گندگا بلوچی ء گیشتریں سیاہگ ء کجام رواج گپتا، علمی بنیاد ء کجام مردم ء کجام زرتگ و دیم پس۔ انی یکے دکتر موسی محمود زئی، دگہ یک ہبرے اڈ کن، باوستے اڈ کنت، تی یلا ای رندگیری بی یا بانک کارینا جہانی، دگہ یک، گڑا ایشا کئے وانگے؟ تو منا درگیج بدے، ایشان رندگیری کنوک یا مردمی ہا؟ کس پشان نزان، شا سرپد نبی، ونت نکن، دور دات چیزے مردم ایشانی رندگیر ہا۔ من نگنداں، پرچے اپسالہ ء وتی جندے ہما مردم کہ کارینہ ء سیاہگ ء مردم بیتگاں، مرچی آ سید ء سیاہگ ء نیمگا اتکگاں۔ مرچی مئے دیوانانی گما اوراں آ اودا چہ اتکگاں، پدا راستی اش درتا۔ شریں واجہ برجان، انی ہمے سیاہگ کہ ما عربی آب زرتگاں، ہمیشی ء ہوں منی ہیالا سئے چار سیاہگ جوڑ کتگ۔ لاتے ایشی چوشی کنے، لاتے ایشی چوش رویں، لاتے ایشی آ پیم رویں۔ نی ایشی ء واسطہ چی کنگ لوٹی؟ بچار نا، من ترا گوشاں۔ چا، یک ہبرے ایشی کہ ما لاتے ایشی نامگالانی واسطہ زیر نی، لاتے ایشی نزیر نی۔ ہمیں نا؟ نی اگاں نامگالاں تو عربی ء گاں۔ عربی ء نامگالاں تو عربی ء توکا نبشتہ کنے۔ شر من ء دگہ کہ علمی گپے دگہ آ نا۔ گڑا بزاں تو انگریزی نام ءَ انگریزی ءِ توکا نبشتہ بکن۔ تو فرانس ءِ نام ءَ فرانسی زبان ءَ نبشتہ بکن، ہندی ءَ ہندی ءِ توکا نبشتہ بکن، چینی ءَ چینی ءِ توکا، تو عربی ءَ عربی نبشتہ کنے۔ گڑا آدگرانی میار چی اے؟ آدگراں ہوں ہما زبان ءَ بایدیں برو نبشتہ بکن۔ اگاں نہ علمی و عقلی ہبرے نہیں۔ ہما جندے کہ تئی زبان اے، ہرچے کہ کئے تئی وتی سیاہگاں 21، 25 آباں نبشتہ بی۔ اگاں تو بس عربی ءَ چو بکنے، گڑا درستاں بکن۔ درستیں زبانانی ناماں ہما زباناں نبشتہ بکن۔ اے پیم گڑا بی بی بلوچی زبان ءَ چہ رنگ رنگی من ترا گوشاں، تو مردمانی حیالا بچار، علمی ہبرے مردم بکن۔ گپے بکن، اے چی ہبرے؟ کہ ما ایشان نام بزانت بدل بی۔ ارے عربی جندا وت ہمے کار کتا۔ عربی وت بچار تو، عربی وتا آب نی، یا اولی ہبر اشی۔ عربی حرف نی، آرامی حرفاں، یا کہ عبریاں، یا کہ یسرانیاں نا۔ نی ہما آباں چہ ایشاں زرتا، لہتے شکلک داتا، وتی توار گیشینتگاں۔ علمی بنیاد ءَ نا۔ نی عرب ءَ وترا نہ آب ءَ، نہ عربی رسم الخط آسمانی۔ قرآن ءَ باز مردم گوشی، قرآن ءِ حرف، قرآن ءِ حرف۔ اڑے بابا، قرآن حروف اللہ ءِ یا قرآن کلام اللہ ءِ؟ قرآن اگاں کلام اللہ ءِ، گڑا حروف، حرفانی اڑ جنجال چیا مئے گٹا دئے؟ اے وہ زمین ءِ مردماں وت اڈ کتگاں۔ واجہ برجان، زبان چی یے؟ زبان کہ اے باز مردم گوشی زبان ہر انسان ءِ پجار انت۔ شما چے گوشے اے بابت ءَ؟ انچوشیں کہ اے زانتکار گوشاں، زبان راجانی پجار انت نا۔ راج ءِ زبان ءَ چہ زانگ بی۔ عربے گڑا زبان ءَ عرب کتا۔ اگاں بلوچے زبان ءَ بلوچ کتا۔ دگہ ہر راجے بی بی۔ نی زبان ہما روح انت چو بی مردمے۔ اگاں گندے بدن ءَ ہم مردم زندگینے، اگاں در بہ مرتگینے، او آئی ءَ براں کل کناں۔ نی زبان ہمے ارواہ انت۔ زبان کہ شو، راج شو، راج زندگین ءِ حساب نہ۔ یکی گوشی گونگان سرپے، منی حالا ہچ سرپا نہیں۔ اصلا آئی گونگا ہوں میری، گونگ ہوں میری براں کلی کراں۔ نہ، یہ گونگا چہ بدتریں چیزے بی۔ زبان ہما چیزے۔ او زبان انگیں دورا۔ زبان پہ گپتار دروشما زبان زندگ نہ مانا۔ زبان نبشتہ کنگا، وانگ و وانینگا گوں، دگہ راجانی زباناں گوں ہمکوپگ بنت و ہما بودشت و بودناکی اش مان بیت کہ علمی زانشتی بنیاداں وانینگ بنت۔ ہما زبان۔ شر، گڑا زبان کہ مئے ہم پجاریں نا۔ ہاں، بالکل۔ گڑا ما اے زبان ءِ سرا چے چینچو ہڑ پیداک کتا؟ چیا ما ہڑ پیداک نہ کتا؟ ما ایردست و چمداریں، مئے ناتپاک کنگ ءِ توکا آئی ءِ واجہی ایں۔ آئی ءِ واجہ، آ داں ہمینچکا واجہ ایں کہ ما ناتپاک ببیں۔ ما کہ تپاک بیتی آئی واجہی ہاک پر۔ آ شتا ہدا برتا نا۔ آ مئے و آئی واجہی تاج سرے ہمے واسطہ ہمینچکا داں ما ناتپاک ببیں۔ و ما ہر جاگہ ناتپاکیں، گڑا ادا زبان ءِ سرا گڑا مئے کرا بزاں زانتکار کم۔ یکے ایردست و چمداریں، گڑا مئے کرا زانتکار کم و ہما کہ ہستاں لنککان سرا حساب باں، ہما کہ پہ تچکی ءَ بچا پاد کہ وتی داشتاں، سید سیاہگا چہ رند، مرچی تچکی و راستی و صدی صد آئی رندگیری کنوک چیچ کتا۔ یکے یا دو مردماں، عابد آسکانی ایں، یک دو بلکیں دگراں۔ نہ، مرچی بلے ہزارانی تعداد ءَ شتا رستا۔ اے ہما تچکی ایں کہ وتاری وت منینتا، کسا نہ منینتا۔ ایشی تپنگ گون نہ بیتا، ایشی بادشاہی گون نہ بیتا، ہچ گون نہ بیتا۔ بلے راستی و تچکی گون بیتا۔ راستی تچکی وتی منینگا، کسی چمدار نے، کسی منی شر، منی شر، نہ منی شر۔ اگاں نہ مننے، مہ من، تئی نہ منگا چے بی؟ تو گوشے کہ سید سیاگ شر نے، تپاکی نے۔ ارے ایوب بلیدئی مئے فہمیدہ زانتکار تریں سنگتے۔ انچیں ما گوشتا اے علمی مردمے۔ اے انگا ہمے گپا گلو توکیں کہ مئے سیاہگ اڑ نہ گیشتا۔ سیاہگ اڑ دیریں گیشتا، ما عجیبہ ایں، مئے برات صحیح نے۔ اے گپا بار بار مارا بژن بی لاتے مردم اے گپ کنن۔ کہ اے اڑ جنجال گیشتگیں حساب مئے کرا زانگے ہوں۔ اے مسئلہ مئے گورا نی۔ گڑا چطور بیتیں کہ ما وتی ہمے پجارا بہ رکینیں، بہ بچائینیں و وتارا پدرا بکنیں، ظاہر بکنیں و یکجا بکنیں؟ ما دلپروش مبیں۔ ما دلپروش مبیں، ہچ ڈولا مارا دلپروش بئیگی نی۔ ما زانیں ما دیم پہ مرادانی منزلا رہادگیں۔ ما زانیں کہ تچکی و راستی علمی زانشتی بنیاداں مئے بلوچی سیاہگ راست نویسگیں کہ مئے دست ایں و ما روگا ایں، پمیشکا بازیں مردم گنوکی ءَ گپتگ انت و گنوکی سٹ دور آیاں۔ مستر وتاں ہرچی بگوشاں، اوشاں شپیں پرائی ءَ شپ نہ بی۔ اوشی کہ تچک نہیں پرائی ءَ، مئے کرا چپی و چوٹی نہ۔ نی بلے پشت کپاں ہما نام کہ تچکی و راستی ء گوما ہمگرنچ بنت و آئی ء پلہ مرزی ء کناں۔ منی ڈولیں مردم اگاں دگہ باوستے کناں، دگہ ڈولے کناں، مستر وطن۔ شریں واجہ برجان، باز مردم ہمے ہبرا کن کہ ما غلامیں راج ایں و ما اے بایدیں سیاہگ میاہگ ء ایشانی چکرا ویل بدییں، ما نی اے چکرا مہ بئیں۔ آیا زاناں مردم کہ غلامیں راجے بہ بی، آئی ء آ وتی زبان ء و آ وتی سیاہگ ء یل بداں؟ ما و حیران ایں، اے ہچ دلیلے نے، اوشے علمی بنیاد نے اے دلیل ء نا۔ بچا ما کر کشاں دگہ راج باز ہستاں۔ آ راجاں وت واجہی نے، بلے وتی زبانش، وتی سیاہگش باز دیمروی دات۔ نی ما اے گپ مئے واسطہ دلیلے نے۔ اگاں کسے اے گپ ء کن وتی واجہی ء چہ کن بلی کنتی۔ بلے ایشیں راستی و تچکی دیم پہ مرادانی منزل ء روان ایں۔ او مردمے ہرچی کہ ہمے تچکی و راستی ء پلہ مرزی ء کاں، وشنامیں مردمانی سرپا باندا ای نام گرگ بی نہ کنتی، راستی و تچکی پرائیگی ماتل نہ بی۔ نام دے آ روان۔ شما واجہ محمود براہوئی نژاد ء شما چے کلو دئیتاں وتی روتاک ء واسطہ؟ بچا ما سالی ء گیشیں واجہ گوما ہم دیوان آں۔ ما گندگا آں کہ باز رندا واجہ میر جان میرا ہم آئی ء گوشتا کہ من ترا مردم دیاں کہ پہ شما اے جہدا کننت و شمئے اڑ و جنجال ء گیشیننت و شما گوما ہمکاری کناں۔ واجہ محمد پہرئی ء ہم گوشتا۔ و دگہ بازیں سنگت شما وت گوشتا، ما ہم گوشتا۔ ما ہنگا گوشاں کہ ہرچی کہ منی دستا بی انشاءاللہ ما ہنگا ہوں ساڑی ہاں۔ ما گوشاں، ہاں، بچا ما آئی ء ادبی مواد دات کنیں۔ ہاں، مئے ادبی ہاں۔ بلے آئی ء بلکیں لوٹی ہما روچے ہما حال، تازگیں حال و احوال کہ ہما روچا گوں ہمگرنچ بہ باں۔ سر، ایشی واسطہ احوال کاری یک دگہ کاری۔ نی، ایشی واسطہ انچو کہ واجہ میر جان میرا بھی گوشتا کہ ما شمارا مردم دات کناں و شما ہما چہ کار بگرے۔ ما ہمی شور سلاہ، بلے تچکی و راستی ء تو زانگ ء۔ تئی واجہ چونہ کہ واجہ مئے محمود براہوئی نژاد نزانگیں۔ آ ایمی پڑے مردم ایں۔ آ گندگیں کہ راستیں سیاہگ کجام ایں، ہمائی ء بزیری۔ اگاں نہ آ زان کہ دگرے راستیں، ہمائی ء بزیری۔ نگاں، ای وا ای وتی دل فیصلہ ایں۔ اگاں تو تچکی و راستی آنی گندگا ئے کہ کجام رواج گپتا۔ گیشتر مردم کجامی ء نوشتہ کنگا۔ ہما تئی سرا، تئی گرا چو چیر نہ، ہمائی ء بزیر۔ ما ہمے گپا۔ نہ، ما ہاں واجہ کہ ہمے گپا پیسرا ہم گوشتا و انگت ہم ہمے گپا کناں کہ ہرچی کہ منی ادبی چیزے کہ رجانکے بہ بی یا آزمانکے بہ بی یا نبشتانکے بہ بی، ما واجہ واسطہ حاضر ہاں۔ او ہمے سیاہگا کہ بلوچی سیاہگیں، ہمشیا۔ مئے ہمے سیاہگیں کہ ما نبشتہ کنیں۔ او ما ایشیا ہوں نہ لوٹیں کہ کسے ایشیا دست مانجنی بکن۔ ہاں۔ اناں، ما ایشیا نہ لوٹیں۔ ہمے چیزاں گوں ہمے سیاہگا چھاپ بیاں۔ تئی نادراں واجہ، تئی نادراں۔ واجہ برجان، ما شمے منتواراں کہ شما اے دیوان ء تہا وتی دیدانک پیش کتاں و درستاں من امیدواراں کہ ہرچی کہ اے روچ ء ندکارانی دیوان ء گوں ہوار ایں، اشاں گوش داریت و آ ہم وتی دیدانکاں بدیاں۔ و مئے ہمے مئے وتی جرندے اے گپ اتاں، دیدانک اتاں و ہیال اتاں و لیکہ اتاں۔ اگاں کسے اشاں چہ تپاک کاں یا نہ کاں۔ باز باز منتوار واجہ برجان۔ و نی ما وتی براتاں چہ، مردماں چہ موکل لوٹیں۔ زندگ بئیں، گندگ بئیں۔ زندگ باتیں، گندگ باتیں۔ ما گوں ہمے دانکاں شمارا اللہ گنجیں رحمتانی باہوٹ کنیں۔ اللہ میارے۔ منتوار۔